معاف کننگ آن راج یعنی کہ معاشرہ اخس کہ ارے مضبوط مریکک۔ مہربانک، راج حقیقت کہ ارے معاف کننگ اٹی کہ ارے مضبوط مریک، انتئے کہ ہرا راج اٹی معاف کننگ ارے، ہراڑے کہ ارے دا سلسلہ غاک برجا ءُ تو اوڑے کہ ارے ترقی ارے، اوڑے کہ ارے شون و سرحالی ارے۔ معاف کروک راج آک ہمیشہ کہ ارے مون مستی ہنانو، بے کچ کہ ارے ترقی کرینو۔ مہربانک، زیبا غا حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نا زیبا انگا نن سندھ ءِ ہرنہ، آخری کا خطبہ ءِ ہرنہ کہ او معاف کرے۔ اگہ او بدلہ ہلوسس تو او بدلہ ہلنگ چائسکہ، ولے کہ ارے زیبا غا حبیب معاف کرے۔ نن اونا کہ ارے امتی انک، اینو ننے سخت ضرورت ءِ کہ نن اسہ ایلو ءِ کہ ارے معاف کینک، اسہ ایلو تون کہ ارے مہر اٹی کہ ارے سخا ٹی مون مستی برینک۔ معاف کروکا راج آک پد سلیتنو، مون مستی ہنانو۔ او چاہے اسہ بندغ اس مرے یا کہ ارے پورا راج مرے، پورا کہ ارے اوتا معاشرہ مرے، او کہ ارے ترقی نا ہمو منزل اسکان رسینگانو۔ ہراڑے کہ معافی متنے، اوڑے کہ ارے نقصان آک مسنو، اوڑے کہ ارے تکلیفیک مسنو، اوڑے کہ ارے پریشانیک مسنو۔ انتئے کہ معاف ہمے کپک ہراٹی کہ ارے ای ارے، معاف ہمے کپک ہرا پائک کہ کل گڑا ای اوٹک، کنے بیدس کس افک۔ معاف ہمے کپک ہرا سرپند کیک کہ طاقت کنا ءِ، معاف ہمے کپک او پائک کہ بدن اٹی کنا کہ ارے ہرا سیک ءِ او سیک کہ ارے مدام برجا ءِ۔ اسہ دن افک۔ انسان نا بدن نا سیک نن اینو اسکان خنتنن کہ او کہ ارے برجا مسنے، اونا کہ ارے ہمو ورنائی تے یا کہ ارے بدن نا تے ہمو طاقت کہ ارے برجا مسنے۔ اوڑتون اوار اینو اسکان خنتنن کہ پیسہ ای اس، اوڑتون بے کچ پیسہ مسنے، پیسہ نا اوڑتون کہ ارے طاقت مسنے، او بندغ کہ ارے ہمیشہ کن دا دنیا ٹی کہ ارے زندہ مسنے، اسو کہ ارے نن دا گڑا ءِ خنتننک۔ ہمو انسان نا پن اینو اسکان کہ ارے زندہ ءِ، ہرا کہ ارے معاف کرینے، ہرا کہ دا دننگا گڑاتے ٹی بشخ ہلکنے، او راج اتٹی کہ ارے زیبا و کاریم کننگ نا کہ ارے کوشست کرینے، تو دا گڑاک کہ ارے ہمیشہ کن کہ ارے رہینگرہ۔ ظلم و زوراکی دا گڑاک کہ ارے اسل رہینگپسہ، ای والا گڑاک بریرہ، ای والا گڑاٹی کہ ارے رہینگپسہ۔ معاف کننگ اسہ ایلو ءِ کہ ارے، نن ہرا وخت معاف کننگ اسہ ایلو ءِ ہیل کرین، اسہ ایلو ءِ معاف کرینک، ننے کس اس کہ ارے ترقی آن کہ ارے توننگ کننگ کپک۔ انتئے نن اینو پگہ خوڑتی اٹ ہرنہ، خوڑتی اٹ کہ ارے اسہ ایلو کہ ارے نظر شاغنہ، چنکا چنکا کہ ارے لوز آتے نن کہ ارے بھاز بھلن کہ ارے مرچ و مسالہ تون اوار کہ ارے مون مستی اتینہ، ہنداتے کہ ارے تینا است ٹی اتینہ کہ ارے دماغ اٹ نن جاگہ اتینہ۔ داتا وجہ غان مہربانک، داتا وجہ غان کہ ارے ای والا کہ ارے ہمو سلسلہ غاک کہ ارے مون مستی بریرہ، ای والا مسک تو بس ای تو ای اوٹک، ای ہمیشہ کہ ارے نقصان اٹی مسنے، ہراکہ نن والا مسنے، او کہ ارے اسہ نقصان اٹی کہ ارے متنے، ای والا ہمیشہ کہ ارے تنیا مسنے، ہرا اسہ نن والا مسنے، او کہ ارے اسہ تنیا متنے، زند اٹی کہ ارے او دنو پریشانی تیٹی کہ ارے اسہ تمتنے، انتئے کہ ای ہمیشہ کہ ارے انسان ءِ گیر کیکک، انسان ءِ کہ ارے بٹکک تارمئی تا پارہ، اور نن والا کہ ارے اسہ بٹپک، نن ہمو پائک ہرا معاف کیکک، ہرا کہ ارے دننگا راج آتیٹی کہ ارے بشخ ہلیکک۔ معاف کننگ آ نن ہرن کہ بھلا بھلا جنگ و جھیڑہ غاک مریرہ، ہرا وخت کہ معاف کننگکک تو او جنگ و جھیڑہ غاک ہموڑے ختم مرہ، ہراڑے کہ ای بریک جنگ و جھیڑہ غاک مرہ، ولدا ای بریک جنگ و جھیڑہ غاک مرہ، ای بریک جنگ و جھیڑہ غاک بریرہ، اے پہ کی سیرٹ، سوا سیرٹک، ہمو راج آک اینو اسکان تباہ ءُ، اینو اسکان کہ ارے پد ءُ، اینو اسکان کہ ارے تعلیم کہ ارے او حاصل کننگ افس، ہمو حساب اٹی، ہمو حساب اٹی زند نا کہ ارے چس ءِ ہلنگ افس، ہمو حساب اٹی کہ ارے اوفتا تول و بش و زند و مرک آک افس، او اخس پارے کہ طاقتور اٹ، ولے کہ ارے او قید و بند آتا کہ ارے گواچی ءُ۔ تو مہربانک ببو کہ نن تینا کہ ارے راج ءِ مضبوط کین، نن تینا معاشرہ ءِ کہ ارے مضبوط کین، معاف کننگ ہیل can.